كمي جيرنا نفرحات سعرنا نصانت نركب اتزير معسرتي لومي بزعبا حد عبي يسأل كنزاربينا ازي يسأل ازي طبنجا يبلون سراويت يبلون جن ناي مليونات سبات بزي حاصور اسير حزوام الله ازي يسأل ازي فرحات يبال بزحات كاباخم حجي اذا فيديو اتريو كلهم وشتخم زناغراكم ناغرالو اي تخلني خا سب انتاي كبلك ايو انت ودي كاس ازي دمص ازي ايو اتي تخكلنيا معسرتي فرحات حقي زي كونس أمرنا زفترو ناي حاسوت صلالتي لومي إذا فيديو زيا نفلق زي كونس نتم بفرحات تأثيرهم ليت دقاس زسانو حد يسرح كجمر النادلي زفرحو حساباتهم كزارب النادلي زنكتكت سباتيا لومي نتي سنسلت كنسعرينا سلام كورات خطاتلتي سلامتين أرسعخن نسخم زلخو أسي ميدياي سبسكرايب بمقوار بيتسابكن فرحات انتايو مجمرتا فرحات كابي كم زمزق كرد لنا فرحات مالت أمرخا دحان كون كبلكا كلو ايو جن صقمو انتايو أمرخا كاب حدقا ككلا خلال كايلو كاب عاوتوون إكلا خلال كالو تاريخ حدا نشت حرماز استكنرا حدا نشت حرماز أب سركز بحدا نشت جمد تأثيرو يعبي شعوع عقم مثل زينا ورو نتي جمد كبتخو اي كالن اتي حرماز ان عاوي مسكداجن حيل ان هالوون ازي جمد كوتكو اي خالن يقلو سلاز امنه بحنتن اشتي جمد تأثير ينبر نسخ اون كم يخا اتي ابن اسنتكا اي تخلن خاص تبهال كايو لومي عابي سوكينكا ان هالغا جنا يا اسركالو اتي جمد اب اجر خازي كونس اب امرخا يزلو اتي زعابي فرحات سبات انتاي كبلون ايوم اب هاجرنا حد عبي حمام لنا نسدما سمعت وي يسمعني زبحال فرحاتيو حدش بيزنس كجمر نفرح سب كسيرو كيبلنا حدش نجر كنمهار نفرح حساب استي اتم كزاربو خاز فرح سبات تفرحهم سبات نساتهم بعلم زفرح سباتيو سب زبالو حسكا مخانة سلام اي تبصاح حقي حدا حقي لب بلا لومي كتودق كلخا زسحق خاسبات صباح كتعود كلخا مجمر تايدكا كسع مخاز مصو نساتم يوم سلازي فرحات سبات مالت ناي جزار اسخا هيوت نخالوت احلف كامها مالتيو كسكا معازي خاسبات بزفردلك حقي كتنبر نبعلخ حسب مخنياتو كل جيزة سبات نساتم كجورو زيكالو أوشتهم أزين تجاريس انتاي كون كبلني خانو انتاي زبل مرسخون كركب يخان أكلس كمزي تزبل نسدبل نتي سوات زولو ومنجر نايم قام عقمي مسسن نتحدى نجر كجبر أي والسنين زدما نسخة حسابات كأب تكافلهم ويدما حدا نجر كتسرع أب تحسب جيزة لك كمتي أوشت زسمع سمعت نعخاي نجركا الشعن نسخة متفرح انت دع اتا نجر اتاناتو نججر وي اتاناتو حما قال لحنت جيزة السجر كاياجن نملعلو قليليو ناي فرحات ودكات بزحات سبات انت ودي قاسيلو مفرحو انت ودي قاسيلو مفرحو ودكات كم ودعتا يوم زريوه سيجما مايندسيت جن ودكات كم تمرت ايو زريوه تاريخ توماس إديسون انت نرئي توماس إديسون مبرهتي نمسرح لعلي حدا شح جيزة ودعو ويقع فشيلي حدا غازيطኛ مصيو حدا شح جيزة كتفشل كلخا كمي تسمعك إلى حاتتوه إديسون جن انتايو لكم زملسلو أنا يفشلكن مبرهتي زي سرحلو حدا شح منقد تهدأ رخيبة إلوه أبعدنا وكان تمسعنا تاريخ رأس قالوا لأنت نرئي أبو قدق علي خون أب كالوت قطمات سألأي ببزحي سراويت بزماناوي أصغارات يبلصم نيرو فرحات ودقات انت زحزو نيرو كابتي برخاتات أي وردن نيرو جن نسو ودقات كم أماراز أيرين نيرو انت ودقة هاجرك التفعية كاب زبل فرحات نلعلي انت تعويتك نبريه زبل رأي يبلصو نيرو فرحات ودق أزسعرو بعوي رأيو فرحات كم قميو
ክትኣትወ ከለኻ እዩ ዝብተን ሎሚ ሓደ ነገር ክትጅምር ከለኻ እንተወዲቕካ ኣይተሸነፍካን እቲ ዘይተፈተነ ሰብ ጥራዩ ተሸኒፉ ፍርሓት ውድቀት ክምፀካ ከሎ እንተወዲቐስ ምባል ገዲፍካ እንተ ተዓዊተስ ህይወተይ ከመይ ይቕይሮ በል ፍርሓት ከመይ ንስዕሮ ፍርሓት ብዘረባ ጥራይ ኣይጠፍን እዩ ፍርሓት ዝጠፍእ ብተግባር እዩ እስቲ ነዚኦም ሓደ ሰለስተ ነጥብ ነርአ ነጥብ ሓደ እቲ ዝፈርሕካዮ ነገር ግበሮ ንኣብነት ኣብ ቅድሚ ሰብ ምዝራብ ትፈርሕ እንተኾንካ ሎሚ ሓንቲ ቃል ተዛረብ ፍርሓት ልክዕ ከም ጉም እዩ ርሑቕ ኮይንካ ክትሪኦ ከለኻ ከም ዓብይ መንደቕ ይርአ ክትኣትዎ ከለኻ ግን ባዶ ምዃኑ ትርዳእ ፍርሓት ልክዕ ከም ኣራዊት እዩ ኣራዊት ካብኡ እንተሃዲምካ የሳድደካ ቆይምካ ዓይኑ እንተሪእኻዮ ድማ ንድሕሪት ይምለስ እዚ ማለት እቲ ዘፈርሐካ ነገር ክትገጥሞ ከለኻ እቲ ፍርሓት ናብ ሓይሊ ይቕየር ሎሚ ንሓደ ሰብ ሓሳብካ ክትነግሮ ትፈርሕ እንተኾንካ ኮነ ኢልካ ተዛረብ እታ ቀዳመይቲ ደቂቓ ጥራይ እያ ትፈርሕ ድሕሪኡ ናጽነት እዩ ነጥብ 2 ንእሽተይ ስጉም ትጀምር ዓብይ ሽቶ ሒዝካ ኣይትሸበር ሎሚ ክትገብራ እትኽእል ንእሽቶ ነገር ግበር እታ ንእሽቶ ዓወት ነቲ ዓብይ ፍርሓት ትበልዖ እያ ሓደ ሓረስታይ ነቲ ዓብይ ሜዳ ክሓርሶ ከሎ ክመውት እየ እዚ ኣይውዳእን እዩ ኢሉ ኣይጭንቕን እዩ ንሱ ኣብታ እዋን እቲኣ እታ ማሕረሻ እትፍጽማ ሓንቲ መስመር ጥራይ እዩ ዝርኢ እታ ሓንቲ መስመር እናተደጋገመት መወዳእታ እቲ ዓብይ ጎልጎል ተሓሪስ ይውዳእ ሓድሽ ስራሕ ወይ ሓድሽ ጆብ ክትጅምር ትፈርሕ እንተኾንካ ሎሚ ካሜራ ከመይ ይሰርሕ ካብ ምፍላጥ ጀምር ዓብይ ነገር ክትሰርሕ ኣይትተሃወኽ እታ ናይ ሎሚ ንእሽቶ ዓወት ነቲ ናይ ጽባሕ ፍርሓት ትቆትሎ እያ ነጥብ 3 ውሽጣዊ ቃላትካ ቀይር ኣይክእልን እየ ምባል ኣቋርጽ ክምሃሮ እየ በል ይፈርሕ ኣለኹ ኣብ ክንዲ ምባል ደስ ይብለና ኣሎ በል ኣእምሮኻ ቃላትካ ይሰምዕ እዩ ኣቡነ ጴጥሮስ ኣብ ቅድሚ ጥይት ፋሽስት ጣልያን ክቆሙ ከለው ኣእምሮኦም ኣይትሞት ፈራሕ ክብሎም ይኽእል ነይሩ ግን ንሳቶም እቲ ውሽጣዊ ቃላቶም ቀይሮም ወነይሮም ሞት ናብ ዘለዓለማዊ ህይወት እትወስድ ድልያ ዝብል ቃል እዮም ኣብ ውሽጦም ተኺሎም ስለዚ እቲ ዘፈርሕ ነገር ሞት ናብ ክብሪ ተቐይሩ ኣብ ክንደዚ ነገር እንተ ዘይሳኽዕለይ ምባል እዚ ነገር እንተ ተሳኽዕለይ ህይወተይ ከመይ ክትቀየር ያበል ይፈርሕ ኣለኹ ኣብ ክንዲ ምባል ኣእምሮይን ሓድሽ ዕቤት ይዳላሎ በል ቃላትካ ሓይሊ ስለ ዘለዎ ክብራት ተኸታተልተይ ናይ ናጽነት ጻውዒት እዩ ክብር ሓወይ ወይ ሓፍተይ ህይወት ሓጻር እያ ፍርሓት ግን ነዛ ሓጻር ህይወት የርዝማ እዩ ሎሚ ካብቲ ከኣሲርካሉ ዘለኻ ናይ ፍርሓት ሰንሰለት ትወፅእ ቃል ትእቶ ዝፈርሕ ሰብ ኣይነብርን እዩ ብህይወት እንሃለው ሞት እዩ ካብ ሎሚ ጀሚርካ ፍርሓትካ ከም መምርሒ ተጠቐመሉ እቲ ዝያዳ ዘፍርሐካ ነገር እቲ ዝያዳ ክትገብሮ ዘለካ ነገር እዩ ነዛ ቪድዮ ክስካብ መወዳእታ ዝረኣኻያ ሰብ ንስኻ ድሮስ ስዒርካዮ ኣለኻ ምኽንያት ሓቂ ክትሰምዕ ድሉስ ስለ ዝኾንካ እዛ ቪድዮ ክትወፅእ ከላ ሓንቲ ስጉምቲ ጥራይ ግበር ትፈርሓ ዝነበርካ ሓንቲ ስልክ ደውል ወይ ሓንቲ ጽሑፍ ጽሓፍ ንዝያዳ ትምህርቲ ንምርካብ ሳብስክራይብ ግበሩ ኣብ ኮመንት ድማ ንስኹም ዝሰዓርኩምዎ ፍርሓት እንተሎ ኣካፍሉና እንተፈቲኹምዋ ላይክ ትምህርቲ እንተይባትኩም ድማ ናብ መሓዝትኩም ሼር ንኽትገብሩ ብትሕትና ንሓትት ፍቕሪ ሰላም ሓድነት ንኹሉ ወዲ ሰብ